نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في الكلام الكريم والفرقان الحميد: وقولوا للناس حسنا۔ ہر انسان دی زندگی وچ نشیب و فراز آندے رہندن، ݙکھ سکھ آندے رہندن، عروج تے زوال ملدا رہندے۔ لیکن مسلمان دی اے شان اے، او ہر وقت اللہ اللہ کریندے۔ اوندی زبان تے کوئی ایسا کلمہ نہیں آندا جیندے نال خدا ناراض ہووے یا مصطفیٰ ناراض ہووے۔ سارے انسانیں دی زندگی وچ جیویں موسم تبدیل تھیندن، ایویں ہر آدمی دے حالات تبدیل تھیندن۔ سدا بندہ خوش وی نہیں رہندا، سدا بندہ غم زدہ وی نہیں رہندا۔ لہذا حالات جیہے جیہے وی ہوون، ہر انسان کوں چاہیدا اے کہ او اللہ دا ذکر کیتی رکھے، ولذکر اللہ اکبر، کیونکہ اللہ دا ذکر ٻہوں زیادہ وݙا وی ہے تے عظیم وی ہے۔ میکوں یاد آ ڳئی اے او ڳالھ، مدینے دے وچ ہک بی بی ہئی جیڑھی وسدی ہسدی ہئی۔ اوندا گھر والا فوت تھی ڳیا، جوانی دے عالم وچ بیوہ تھی ڳئی اے۔ جیڑھے ویلے گھر والا فوت تھئے، گھر والا وی ݙاڈھا چنڳا ہا، خاندان وی ݙاڈھا چنڳا ہا۔ سارے اوں بی بی نال پیار کریندے ہن۔ جیلے غم دا پہاڑ اوندے اتے آئے تے او مئی صاحبہ گھبرائی کائے نہیں۔ کلہی جا تے ٻاہوے ہا، اللہ دی بارگاہ وچ نیر وہاوے ہا۔ ول وی ایہا ڳالھ کرے ہا، آکھے ہا، انا للہ و انا الیہ راجعون۔ ول آکھے ہا، اللہم اجرنی فی مصیبتی واخلف لی خیرا منہا۔ وے اللہ سائیاں، توں ݙاڈھا ہیں، میں ہیݨی ہاں، توں زبردست ہیں، میں زیردست ہاں، توں بادشاہ ہیں، میں بھکارن ہاں۔ اللہ، ہر کہیں آوݨا وی ہے تے ول تیݙے پاسے ونڄݨا وی ہے۔ اللہ سائیاں، مہربانی کر، جیڑھی میݙے اتے مصیبت آئی ہے تے میں صبر کرینی ہاں، میکوں ایندا اجر ݙے چا۔ اللہ، توں بہتر اجر ݙیوݨ والا ہیں۔ اے بی بی دعا کریندی رہ ڳئی ہے، کریندی رہ ڳئی ہے۔ آہدی ہئی، ایہے جھیاں گھر آلا میکوں کݙہیں نہ ملسی، ایہے جھیاں سسرال کݙہیں نہ ملسی۔ ول مدینے وچ ایں بی بی the دعا اللہ نے ایسی قبول کیتی ہے۔ اللہ سبحانہ و تعالیٰ اتنا راضی تھئے۔ ول حضور کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ایں بی بی کوں نکاح واسطے پیغام بھجوائے۔ ول اے میرے نبی دے نکاح وچ آ ڳئی ہے۔ ول امہات المومنین the list which ایندا ناں آ ڳئے۔ آکھو میاں، ایں بی بی the ناں ݙساویں ہا تاں سݨ گھنو میݙا عزت دار بھیݨیں، میری دھیڑیں، ایندا ناں ہا ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہا۔ جیڑھے ویلے حضور کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے نکاح وچ آئی اے، مسکرا کے آہدی ہئی، اڑی مدینے دیاں عورتاں، یاد رکھائے، صبر دا پھل ݙاڈھا مٹھا ہوندے وے۔ یا تاں میں ابو سلمہ دی گھر والی ہامی، میکوں صرف برادری ڄاݨدی ہئی، ہݨ میں محمد عربی دی گھر والی ہاں۔ میݙی اکھاں دے سامݨے ہر ویلے والضحیٰ دے مکھڑے والا ٻہندے، میں اونکوں روٹی وی کھوینی ہاں، میں اوندی خدمت وی کرینی ہاں۔ تے نالے مدینے دیاں ٻچیاں کوں آکھے ہا، او میریاں ٻچیاں، میݙیاں دھیریں، صبر دا دامن کݙہیں نہ چھڑائے۔ کئی زمانے تاں میں ابو سلمہ دی گھر والی ہامی، ہݨ میں سارے نبیاں دے سردار دی گھر والی بݨ ڳئی ہاں۔ یا ایھا النبی قل لازواجک وبناتک ونساء المؤمنین۔ اللہ عمل دی توفیق عطا فرماوے۔ آمین۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.